ادي سگهڙ، اهو ڪير هيو جيڪو مون کي پنهنجو جيون ساٿي سمجهي رهيو آهي؟ اهو ٽوني هيو ٽوني. دماغ ٿورو کسڪيل اٿس. ادي ڪاڌن مٿي ۾ ڏنڊو هنيو هوس. پر هن جي هڪڙي نهار مون کي چريو ڪري ڇڏيو آهي. شڪر آهي جو هن کي اهو ياد ڪونهي ته هن کي ڏنڊو مون هنيو هو. ڪاڌن، ان جو مطلب آهي ته تو منهنجي ٿيڻ واري جيون ساٿيء کي ڏنڊو هڻي چريو ڪري وڌو آهي. هاڻي مان توکي مڪون هڻي منڊو ڪري ڇڏيندس. خبردار ادي سوڍي، تنهنجي شادي ان سان ئي ٿيندي، جيڪو توکي ڪشتيء ۾ هارائيندو. اهڙو ته ڪو ماء اڃا تائين پٽ ڄڻيو ئي ناهي. پوء ٿي وڃي مقابلو. ها ها، مان تيار آهيان. ڀاڄائي هي تون ڇا ٿي چوين؟ هيء ته هڪ عورت آهي، مردن سان ڪشتي ڪيئن وڙهندي؟ تون چپ ڪر، گهڻي غيرت ڏيکارڻ جي ضرورت ناهي. سڄي ڳوٺ کي خبر آ ته تون ڪيترو غيرتي آن. تنهنجو اسان ڀينرن جي وچ ۾ ڪجهه به نه وڃي. سمجهي ويس، ڌوڙ وڃي پايو، ڇو ته مقابلو ٿيندو ئي ڪونه، صرف ڳالهيون ٿينديون. سياڻو آهين، پر ٿورو دير سان ٿو سمجهين. چريا، اها به پئسا ڪمائڻ جي هڪڙي چال آهي، چال. ته پوء ٺيڪ آهي. ته پوء ڏئي اچ هوڪو، جيڪو سوڍي پهلوان سان ڪشتي وڙهندو، اهو هڪ هڪ هزار جمع ڪرائي. ها، جيڪو اهو ڪشتيء جو مقابلو کٽيندو نه، ان کي 50,000 انعام ڏنا ويندا. ٺيڪ آهي، ته پوء ڏئي ٿو اچان هوڪو. ٽو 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 ٻه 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 مل پهلوان ميدان تي اچي ويون. نه نه مون کي پئسا ڏي ڏي پئسا. اڙي ڪٿان آڻيا پئسا؟ تون جو امير ٿي ويو آهين ته پنهنجي لاء ڀنگ پوکي آ نه. پئسا نه ڏيندين ته مان روئي روئي گند ڪندوسانء. مون کي نشي لاء پئسا ڏي بابا ڏي. اڙي نڀاڳا مون وٽ پئسا ناهن ته ڪٿان آڻيان؟ ڏس بابا پئسا نه ڏيندين نه نور مٺي جو قسم مان تنهنجي ايڏي گلا ڪندوسانء ايڏي گلا ڪندوسانء جو ماڻهو تو تي به کلندا مون تي به کلندا. نشو ته اسان موالين کي کپي نه ڪٿان به ڪري پئسا آڻي ڏي نه بابا. هل هاڻي هل جان ڇڏ. هيڏو سارو ٿيو آن ڪمائين ڇو نه ٿو؟ ها ڪمائڻ لاء هيڏو سارو آن باقي جي چوانء ٿو ته شادي ڪرائي ته منهنجي عمر ئي ڪهڙي آ شادي لاء مان هيڏو سارو ناهيان. ناهن پئسا نه ٿو ڏيانء ڇا ڪندين؟ ڏس وڃي اندر متان امان جا زيور پچل سچل هجن. ته اهي کپائي وڃي مان نشو پتو ڪيان. مون وٽ ڪجهه به ناهي. ته پوء پني ڇو نه ٿو؟ هيڏو سارو آن، اڇو مٿو ٿي ويو اٿئي، کيسي ۾ هڪڙو سو جو نوٽ به ڪانهي. جي پئسا نه ٿو ڏين ته مان وڃي پنائين ٿو، پوء مون کي ميار نه ڏجانء. ٻڏي نه ٿو مرين، پنندين شرم ڪونه ايندوئي؟ بابا! اسان موالين کي ته شرم اچي ئي ڪانه. شرم ايندو آ اکين ۾ ۽ جڏهن اسان نشو ڪندا آهيون نه ته پنهنجون اکيون کلن ئي ڪانه. بابا هاڻي وڃانء ٿو مان پنڻ، ڀلي ڳوٺ جا ماڻهو کلن ئي ته خبر پوي. اڙي ڪيان ٿو پنهنجي پوري. اڙي اهو اهو ڇا ٿو چوين اهو ڪاڏي؟ سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.